پتراں دی جیڑھے قتل دے بعد کوہیندے، قسمت خاتون دے پتراں دی جیڑھے قتل دے بعد کوہیندے، قسمت خاتون دے پتراں دی جیڑھے قتل دے بعد کوہیندے، قسمت خاتون دے پتراں دی جیڑھے قتل دے بعد کوہیندے، قسمت خاتون دے پتراں دی جیڑھے قتل دے بعد کوہیندے، قسمت خاتون دے پتراں دی جیڑھے قتل دے بعد کوہیندے، قسمت خاتون دے پتراں دی جیڑھے قتل دے بعد کوہیندے، قسمت خاتون دے پتراں دی جیڑھے قتل دے بعد کوہیندے۔ ہر ہک دی میت تے تیر لڳے، ݙوجھا پامال کریندے رہ۔ ہر ہک دی میت تے تیر لڳے، ݙوجھا پامال کریندے رہ۔ قسمت خاتون دے پتراں دی جیڑھے قتل دے بعد کوہیندے رہ۔ قسمت خاتون دے پتراں دی جیڑھے قتل دے بعد کوہیندے رہ۔ قسمت خاتون دے پتراں دی جیڑھے قتل دے بعد کوہیندے رہ۔ ہک لاش توں بھیݨیں تیر کڈھے، ݙوجھی لاش کڈھی وچوں تیراں دے۔ ہک لاش چوں بھیݨیں تیر کڈھے، ݙوجھی لاش کڈھی وچوں تیراں دے۔ بے وارث تھی کے دنیا تے زینب دے ویر مریندے۔ بے وارث تھی کے دنیا تے زینب دے ویر مریندے۔ قسمت خاتون دے پتراں دی جیڑھے قتل دے بعد کوہیندے۔ قسمت خاتون دے پتراں دی جیڑھے قتل دے بعد کوہیندے۔ قسمت خاتون دے پتراں دی جیڑھے قتل دے بعد کوہیندے رہ۔ قسمت خاتون دے پتراں دی جیڑھے قتل دے بعد کوہیندے رہ۔ قسمت خاتون دے پتراں دی جیڑھے قتل دے بعد کوہیندے رہ۔ قسمت خاتون دے پتراں دی جیڑھے قتل دے بعد کوہیندے رہ۔ قسمت خاتون دے پتراں دی جیڑھے قتل دے بعد کوہیندے رہ۔ قسمت خاتون دے پتراں دی جیڑھے قتل دے بعد کوہیندے رہ۔ امیر دیاں دھیاں دا عباس بھرا توں کتھ ڳڑ ڳئے۔ ݙس ماݨ علی دیاں دھیاں دا عباس بھرا توں کتھ ڳڑ ڳئے۔ ݙس ماݨ علی دیاں دھیاں دا عباس بھرا توں کتھ ڳڑ ڳئے۔ ݙس ماݨ علی دیاں دھیاں دا عباس بھرا توں کتھ ڳڑ ڳئے۔ ݙس ماݨ علی دیاں دھیاں دا عباس بھرا توں کتھ ڳڑ ڳئے۔ ݙس ماݨ علی دیاں دھیاں دا عباس بھرا توں کتھ ڳڑ ڳئے۔ ݙس ماݨ علی دیاں دھیاں دا عباس بھرا توں کتھ ڳڑ ڳئے۔ ݙس ماݨ علی دیاں دھیاں دا عباس بھرا توں کتھ ڳڑ ڳئے۔ ݙس ماݨ علی دیاں دھیاں دا عباس بھرا توں کتھ ڳڑ ڳئے۔ ݙس ماݨ علی دیاں دھیاں دا۔ کربلا وچ کبیاں دیاں، حوصلے ݙکھیندیاں رہیاں۔ بھیݨ قربان ویر کر چھوڑے، بھیݨ قربان ویر کر چھوڑے۔ ہائے ماواں ٻچڑے کوہیندیاں رہیاں، کربلا۔ وچ نبی دیاں دھیاں حوصلے